የእናቴ ልጅ አምሳያዬ ሀዘንሽ ሚጥለኝ ስኬትሽ ደስታዬ ብታይ ብዙዎች መጥተው ብዙዎች ሄደዋል አይዞሽ እኛ ሳለን ያሉ ዛሬ ላይ ሄደዋል አንቺ ግን ባስከፋሽ ብክድሽ መቼም አትተይኝም ስለሆንኩኝ ደምሽ ኦይ ባትኖሪልኝ ያን ሁሉ ሀዘናት በምን ሊሸፈኑ እነዛ ውድቀቶች በምን ሊጠገኑ ሰላም ኩራት ፋቴ ነዛ ቪዲዮ ይተረዩ ምልኩም ወዘለኩም ወሰላምኩም ብዝሕ ተረፍ የለለይ ነዛ ቻናሌ ሓደሽቲ ዝኮንኩም ሰብስክራይብ ላጎርኩም ቤተሰብ ዝኮንኩም ድማ ብላይ ኮሜንት ሸር እንዳገበርኩም መበረታታኩም አይፈለይን ማለት ኩራት ፋቴ ለማዓልቲ ድማ ሒዘልኩም ዝመጻኹ ብጣዕሚ ዝፈትዋ ሓፍተይ ህዊ ማለት ህይወት ገጥም ሒዘላን እሽት ሒዘመጽ ያለኹ ማለት ንዓቱ ክልያ ንእሽተንያ እና መንተ ደስክ ብላውን ዘሓፍተይ ማዕረ ብጣዕሚ ዘኽራ ዝፈትያና ገጥም ሒዘልኩም መጽ ያለኹ ማለት ሰሞዳታት ከታተልዋ ጀማሪት ምስለ ዝኾነት አቲኩም አበረታትዋ አጆኺ ናወልኩም ኮሜንት ጻሐፉላ ኩራት ፋተይ ፌክ እንድሕርሃልኩም ፌክ ነቀይርኩም ቪዲዮ አራዩላ ዘምሓቴ ማለት እና ናፍቲ ግጥም ክብለኩም ከመወዳታ ከመጀመራ ሰሞዳታት ከታተልዋ ይኹም ማለት ኩራት ፋተይ ናው ክብለኩም ሰናይ መከታተል ማለት ተልን ማለት ህይወተይ ያትል እንታይ ተምነኽርኒ ንሓንቲ ነባሪት ናይዛ እዛ ኩሉ ብቁም ነገራ ዘለዋ መዓዛ ፍቅሪ ሕድረት ለይ ከፊ ንቃንዛ እንታይ ተምነኽርኒ ብኸመይ ከም ዝሕዛ ፍቅራዊ በርቲዕን ድቃሲነ ኣብ ሕልሚ ለይቲ እንዳተራኣየትኒ ቁርብሲነ ዝዕግብና ዓይኒ ቁርብሲነ زعجبنا عيني قلب بابولوني حاجة زنتخونني عين فنجال كلت الفطرات أو كل الفطرات قبل بيز حضرات كفيات النمبر قبل كاسين دا برابرات مخور لي نزابل استلبيز سعارات مخور لي نزابل استلبيز سعارات كم زيدي زقبر حق أني فقري حرر كل زودا قري الفتاة حيتو غيرن مدانا غري انتايتو مخورن في حصر اللي عمري أتم سبات نزامة إيقا مستعي السانة تسنفا لكم تجنقكم أمنا هو كخاف زفتراني هيوت قال أسكفلني إنداش قرينات كصب إيا لباو مخري كاباكم مخنياتو مهورات فقرس لزخونكم إنداش قرات سفر فقرس لزخونكم مخركم هاونيسين إلا يصبيكم مخركم هاونيسين إلا يصبيكم ولا أتفاري مساخينو مخرني تنفس سخي عحش انت بلني سب أي تبالو مخرخم هاوني لبي عقب لي أصحف كميدا ناتي بلني حق فقاري ميدا كدريت حبرا كله بحاجية الباسانا بحلا بحيزة حنقيقا زي خونت تخسكيسا زعبين بابا بدي أقامقنو لخي تفولتو سروع ومنع قصي أكلات الفيزا معروفة حنيا كبدا إيدا أبعض تاوقاتو سرع درق السنة تسلم توقطو حاري صغر رأسها منديز شفنو سجن أساقو ماسيو قمتها حلنق صادا بناجر أبيدا بعلو تحلو خبرة نسهنا والعد شكوري أفكرك أمنا والعد شكور أفكرك أمنا يتل مالتي هوي معري بتعمي زفتيك زخورك مالتي اسكي نعخي تقبع يا إلينش تيقت محيزالك مالتي هوي معري من تدس كبلاكي دنسنا الكرمات سمعية بعلكم لو تسفعية مالتي زنبيتي بتعمي زفتيك بتعمي زخورك زا معري عزل على الريال اختص حلي دمانا كل جزات مني تأيو معناتي زنبيتي حدش تسخنكم كعسى سكرايب لاقوركم عبراتات عوا مالتيو بيت سوزهنكم من لايك كومنت شير نداقوركم فيديوهاتم شير سلاتو لكم آتيكم عبراتات عوايكم زمحواتي مالتيو كلاتنا بعلتنا عند بعلتنا نتحققزنا أو صبوا دريان نمسح مالتيو بقى حيوات مالتي بقونت خمزي مقنا انجلزي خونسي بقى لخت قبوز أو صبوا دريا لخت صحية تباراتات عكا ما نمسز فلطايا እና ስኻትኩም ድማ زحفتنا مالتي آتيكم عبراتات عوا أجخو نبلا أو قلنا خيلنا شر زولتو بفيك أكاونت ديو بخال ديو نغيرنا أجخلنا نباراتات عيا مالتي خورات هاتي
ስኻትኩም እውን ከምኡ ሸርክቱን ከለኹም ንሕና ኣነ بعقلي መጺኹም ድሕር ተበረታትዑ ንኸይንኹም ኣነ መጺኤ ከበረታትዑኩም እየ መጺኤ ኮመንት ክጽሕፈልኩም እየ ፌክ ነቐያይርኹ ቪድዮታትኩም ክሪአልኩም እየ ማለት ኩራት ኻተይና ነበረታትዓያ ማለት ንህውዬ ማዕረይ ናይ ለማዓልቲ ቪድዮ ነዚኣት መስል ነይራ ማለት እዩ ፈቲኹም አትኩን ድማ ተስፋ ይገበር ኣብ ቀጸሊ ከዓ ብኻሊእ ቪድዮ ቆንጆ ቪድዮ ሒዘልኩም መጽእ ማለት እዩ ተስካብ ሽዑ ሰሰናይ ናኹም ብጣዕሚ ዝፈትየኩም ብጣዕሚ ዘኽብረኩም ማለት እዩ ኩራት ኻተይ እዛ ቪድዮ እንድሕር ፈቲኹማ ድማ ብላይክ ጀምሩዋ ኢኹም ተስካብ ሽዑ ግን ሰሰናይ ናኹም ብጣዕሚ ዝፈትየኩም ዞም ኻተይ ባይ እህቴ ነሽ የእናቴ ልጅ አምሳያዬ ሀዘንሽ ሚጥለኝ ስኬትሽ ደስታዬ ብታይ ብዙዎች መጥተው ብዙዎች ሄደዋል አይዞሽ እኛ ሳለን ያሉ ዛሬ ላይ ሄደዋል አንቺ ግን ባስከፋሽ ብክድሽ መቼም አትተይኝም ስለሆንኩኝ ደምሽ ቆይ ባትኖሪልኝ ያን ሁሉ ሀዘናት በምን ሊሸፈኑ እነዛ ውድቀቶች በምን ሊጠገኑ ያን ሁሉ ገመና በምን ሊሸፈን ምን ሳለኝና እድሜ ደስታሽን ገብረሽ እኔ ስቃለው እህቴ እያልሽኝ ይሄው አድርጋለሁ ብቻ ሰው ያድርገኝና ደርሼልሽ ሊያው ወድሻለሁ ነግሬሽ ባላቅም የእውነት ስሜት ነው ግጥሜ ይረስሽ የጻፍኩት ላንቺ ነው